کتا، مشورہ کتا۔ حق دو تحریک استیں ہما کور ءِ گوما نشتگے تو گپ جتا، اے حوالے تو ڈائریکٹ استیں آئی ءَ شن کتا، آ نشتا استی پریس کانفرنس کنگے۔ اے وڑ و نہ بی۔ گڑا آ ہمیشیں کشک بیت۔ اے وڑ مطلب ما پاورفل بیتیں آ ٹائم ءَ۔ بلے چونکہ ما چارتا تئی نوید محمد ءِ یا اے لوبی ءِ یا اے ہما اسٹرکچر ءِ منوک نیست زن تانا ات تو درت اے وڑے اسٹرکچر ءِ منوک بیتگاں، بلے اسٹرکچر ءِ منوک پدا ہمے مراتاں چیزاں آ بدل کتگاں، باز انچیں استیں مردمے آ منی وڑ انچو دل پروشیں آ اشی سوچ حق دو تحریک توری رو آسمان ءَ یا اسے زمین بوس بی، آئی ءَ گوں چیزا کار نہیں۔ گڑا نی انیگیں مطلب اے کہ گراؤنڈ ءَ ما گندگ ءَ مطلب گپاں چہ ہمے لگ ءَ کہ حق دو تحریک چہ آدگہ سیٹ اپ ءَ مطلب آئی توکا بی این پی ءَ، نیشنل پارٹی ءَ، آل پارٹی سجیں گون اتنگ۔ آیاں چہ الگ یک انچیں سیٹ اپے کہ آئی توکا نوجوان شتگ اتاں، آیاں گپ کنگ ءَ، تنقید کنگ ءِ حق است۔ مرچی سجیں برابر اَں، مرچی گوادر ءِ تہا نیشنل پارٹی، بی این پی، حق دو تحریک۔ چین تو ہمائنی رنگ زو نا۔ ما گوشت، مطلب تو حساب ہی کو یک چیزے نا، ضرورت کہ نہیں، ایک پارٹی است مارا اگاں من شن کنگ بلو۔